ونسلم على رسوله الكريم وعلى آله الطيبين الطاهرين وأصحابه المكرمين المهديين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا، إلى آخر الآية. وفي مقام آخر: ومبشرا برسول يأتي من بعدي اسمه أحمد، إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود پاک سارے پڑھو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ جیویں محبت نال درود پاک پڑھے وے، سلام وی سارے پڑھو چا۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ کملی والیا محبوبا، نبیاں دی صف اندر جیویں توں سجیا ہیں، کوئی سجیا نہیں۔ ایصال ثواب دی محفل ہے، دعا دی محفل ہے، دعا گو ہیں۔ اللہ رب العزت مرحومہ دی بخشش فرماوے۔ اللہ رب العزت لواحقین کوں، پسماندگان کوں صبر جمیل دا اجر جزیل عطا فرماوے۔ الحمدللہ، اساں صحیح العقیدہ سنی حنفی بریلوی ہیں، اور ساݙے مسلک دی ایہ خوبصورتی ہے، جݙݨ وی کوئی صاحب ایمان مرد یا عورت دنیا چھوڑ کے چلا ونڄے، ونڄݨا تاں ہر کہیں ہے، اساں جنازے توں بعد دعا ہی منگدے ہیں۔ جیڑھا منگدے او سبحان اللہ ٻولے۔ ساݙے مسلک دی خوبصورتی ہے، اساں جنازے توں بعد دعا ہی منگدے ہیں۔ اور ایصال ثواب واسطے ساکوں پتہ ہے کہ بہترین ایصال ثواب نبی دا ذکر ہے۔ جیندا عقیدہ ہے کہ نبی دا ذکر بہترین ایصال ثواب ہے، سبحان اللہ اچا ٻولے۔ الحمدللہ، اڄ وی ملک صاحبان نے مرحومہ مغفورہ دے ایصال ثواب واسطے ذکر مصطفیٰ دی بزم سجائی ہے، اور خوش نصیب ساتھی ایں بزم دا حصہ بݨن۔ اور بڑے عرصے دے بعد ساݙے حاجی صاحب محترم نے ساکوں وی یاد کیتے، یاد کیتا ایں واسطے انہیں کہ وݙے بھائی ٹائم نہیں ݙتا، اوہی میݙی ڳالھ تھئی ہے۔ ہاں، اوں ٹائم نہیں ݙتا، ول آکھیا چلو ایہو ٹھیک ہے۔ قل خوان ہک ݙو میں ٻئے پڑھنے ہن۔ میں آیا ایں واسطے کہ کݙݨ دا علاقہ چکا پیا ہئی، چلو میں کہیا زیارت کر گھناں تہاݙی۔ ہݨ زیارت تھی ڳئی، بس کرو یا سبحان اللہ ٻولے دے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ میں چار سطراں پڑھدا پیاں، جتنی سبحان اللہ تساں ٻولیسو، کیونکہ تساں وی مصطفیٰ جان رحمت دے غلام ہیوے، تے میں وی غلام ہاں، تے غلاماں دا حق بݨدے آقا دا رل کے شان بیان کرو۔ جیڑھا ملک بݨ کے ٻیٹھے، خان بݨ کے ٻیٹھے، ڄام بݨ کے ٻیٹھے، امیر بݨ کے ٻیٹھے، اوندے نال خطاب نہیں۔ اے ہے ذکر مصطفیٰ دی محفل۔ اگر در مصطفیٰ دے سارے فقیر ٻیٹھے وے، ول فقیر ݙو چیزاں نال منگدے، یا منہ نال منگدے یا ہتھ نال۔ ہتھ ہی چاوݨا پوندے، ول کئی شے لبھدی ہے۔ منہ ہی ہلاوݨا پوندے۔ اڄ در مصطفیٰ توں خیرات منگݨی ہے، ہتھ وی چیسو تے منہ نال ہی ٻولے۔ مہربانی۔ میں چار سطراں پڑھدا پیاں کہ کملی والیا محبوبا، نبیاں دی صف اندر جیویں توں سجیا ہیں، کوئی سجیا نہیں۔ تیرے اتے درود سلاماں پڑھدا، تیرا رب اڄے وی رڄیا۔ اور کملی والیا محبوبا، باجھ تیرے پردہ کسے وی غریب دا کڄیا نہیں۔ آزاد نبی سب تسلیم کر ڳئے، اور ڈنکا انج وی کسے دا وڄیا۔ تیرے ناں دی دھم کائنات دے وچ، سݨدے ٻیٹھے ہیوے؟ تیرے ناں دی دھم کائنات دے وچ، تیرے ناں دا ڈھیر ادب تھیندے، تیرے ناں وچ تاثیر ایجھئی، ناں گھندیاں مٹھڑے لب تھیندے، تیرے ناں دا ورد سکون ݙیوے، تیرے ناں توں دور غضب تھیندے۔ جنہیں فرش تے ناں دلنور تیݙا، سݨ عرش اتے خوش رب۔ اللہ رب العزت محفل قبول فرماوے۔ کلام مجید فرقان حمید جیڑھا میں چاہندا آیتاں پڑھے۔ مہینہ میلاد دا ہے، خوش نصیب جھنڈے لیندے پن، گھر سجیندے پن، میلاد منیندے پن، تے کوئی مولوی بھرا رکیندے ہی پن۔ او مولو، جھنڈے لاوݨا کتھے لکھایا ہے؟ کئیں لائن؟ صحابہ لائن؟ اہل بیت لائن؟ میں کہیا ڳالھ سݨ، صحابہ بعد دی ڳالھ ہے، اہل بیت بعد دی ڳالھ ہے۔ جہاں تک میں پڑھے، جݙݨ آمد مصطفیٰ تھئی ہے، اللہ نے حکم ݙتے، جبرائیل، جی باری تعالیٰ، فرمایا لا جھنڈا، ہک مشرق وچ، ٻیا مغرب وچ، ٻیا کعبے دی چھت تے۔ اللہ سئیں جھنڈے جو لاواں، جھنڈے لاوݨ دی والے، شان والے، کلیم اللہ جیسے، ذبیح اللہ جیسے، نجی اللہ جیسے، صفی اللہ جیسے، خلیل اللہ جیسے عزت والے تے پہلے ہی بھیڄن، ہݨ کوئی خاص ہے؟ فرمایا، او نجی اللہ ہئی، صفی اللہ ہئی، خلیل اللہ ہئی، کلمۃ اللہ ہئی، اے محمد رسول اللہ۔ میں اپݨا محبوب پیا بھڄینداں، نبوت دا دروازہ بند پیا کرینداں تے آخری پیا بھڄینداں۔ جیڑھا آخری منیندے ہتھ چا کے سبحان اللہ ٻولے۔ آخری پیا بھڄینداں، ایں توں بعد میں نبی بھیڄݨا نہیں۔ اور میں رب ہو کے جشن پیا منینداں۔ لا جھنڈا ہک کعبے دی چھت تے، ہک مشرق وچ، ہک مغرب وچ۔ مولوی جی، اگر اپݨے آپ کوں توحیدی سمجھدے، خدا کوں ہک منیندے، آہدے بس صرف اللہ ہے، اللہ دی ڳالھ منو۔ میں تیرے پیو کوں جھنڈا لاوݨا پوسی، کیونکہ اللہ نے لوائے۔ حالی اتھے سبحان اللہ ٻولے، اتھے نہیں ٻولا۔ اگر اپݨے آپ کوں خدا دا بندہ سݙویندے، ایں تے مردے وی آہدے، جو کم اللہ نے بتایا ہے وہ کرو، جس کام سے اللہ نے روکا ہے وہ نہ کرو۔ مگر مردے جھنڈے کیوں نہیں لیندا؟ اے تاں اللہ نے لوائن، جبرائیل نے لائن۔ او بیٹھے ہیوے، اللہ نے لوائن۔ اچھا چلو، جھنڈے اللہ نے لوائن، لینے ہیں اوکھے سوکھے۔ اے جیڑھے مبارکاں ہک ٻئے کوں ݙیندے وے، جیڑھے مبارک ہووے، مبارک ہووے۔ اے کیڑھا طریقہ ہے؟ اے کیڑھی ݙتے؟ میں آکھیا، اے کوئی ڳالھ ہے؟ آ پڑھ، کوئی تاریخ دی چا، کتاب چا۔ جناب سیدہ آمنہ پاک، نبی دی اماں فرمیندی ہے۔ جیڑھے نبی دی اماں دا ناں سݨ کے خوش تھئے، سبحان اللہ، او ٻولے۔ سیدہ آمنہ پاک سلام اللہ علیہا، آپ فرمیندن، جݙݨ دا سرکار مدینہ میݙے شکم اطہر دے اندر جلوہ گر تھئے، کوئی رات ایسی نہیں کہ میں ستی ہوواں، نبیاں زیارت نہ کرائی ہووے۔ نبی آندے پن، زیارت کرویندے پن۔ اے آمنہ پاک، کیویں آندے پن زیارت کرݨ واسطے؟ فرمایا، پہلی رات جناب آدم آئے، جناب ابراہیم آئے، جناب اسماعیل آئے، جناب یونس آئے، جناب یوسف آئے، جناب اسحاق آئے۔ میں انہاں دی زیارت کر کے میں پچھے، سوہݨا کیویں آئے وے؟ فرمایا، اللہ دے نبی ہیں۔ اے آمنہ، ایویں نہیں سے آئے، تیکوں مبارک ݙیوݨ آئے ہیں، توں مصطفیٰ دی ماں بݨ ڳئی۔ ہتھ چا کے سبحان اللہ نہ ٻولو، نعرے لاؤ، بدن درد نکل ونڄے مونڈھے۔ ہاں، خطرے ٻڈھڑے بندے ہی رہے، بدن مونڈھے ہل ونڄے۔ کوئی وݙی ڳالھ نہیں، علاج ہی مہانگا ہے۔ سبحان اللہ چلو ٻولو۔ جیڑھا سبحان اللہ اچا ٻولیسی، اللہ کریسی فالج نہ تھیسی، لقوہ نہ تھیسی، منہ نہ پھرسی۔ او منہ چٻے تھی رہے نا، جنہاں دے منہ پھرے ودن۔ اللہ کرے منہ پھرے نہ، منہ سدھا رہے۔ منہ سدھا تاں رہسی جے مصطفیٰ دا ذکر کریسی۔ میں نہیں سݨا اڄ تئیں جے درود پاک پڑھدا ہووے تے منہ چٻا تھیوے۔ اے منہ پھردے انہاں دے ہن جنہاں مصطفیٰ توں منہ پھیر گھدے۔ جیڑھے نبی دی ذات تے درود پڑھدن، او جیندے ہی منہ سوہݨے ہن، مرݨ توں بعد کفن وی منہ سوہݨے۔ ہاں ہاں، منہ سوہݨا رہندا ہنر ہے۔ بہرحال، مبارک ݙیوݨا نبیاں دی سنت، جھنڈے لاوݨا خدا دی سنت۔ اڳلی ڳالھ کراں۔ اچھا، نبی مبارک ݙتی، چلو اوکھے سوکھے ݙیسوں۔ مولوی صاحب، تساں جو آہدے پیر سئیں، جشن عید میلاد النبی، ٻیٹھے ہیوے؟ اے عید کتھوں آ ڳئی ہے؟ عیداں تاں ݙو ہن، ہک عید الفطر، ٻئی عید الاضحیٰ۔ ڄٹا کے زبان سمجھاواں، ڄٹ لوک ٻیٹھے ہوئے۔ ہک سیویں آلی تے ٻئی ٻوٹیاں آلی۔ ٻیٹھے کیا نہیں تساں؟ ہک سیویں آلی، ٻئی گوشت آلی، ݙو عیداں۔ اچھا، میں مولوی اپݨی زبان سمجھاواں، ساݙے نزدیک ݙو عیداں کیڑھے کیڑھے ہن؟ مولوی دے نزدیک ہک فطرانے آلی تے ٻئی کھلاں آلی۔ سبحان اللہ تے ٻولے تے۔ صحیح آہدے ݙو عیداں۔ اچھا، ݙو عیداں۔ میں کہ تریجھی عید کائنی؟ ݙاڈھے کوئی عید کائنی۔ میں کہ اگر ہووے، میں کہ جیڑھی حلوے آلی عید ہے، 15 شعبان کوں جیڑھا حلوہ پیتے ہی، ہا ہا پیر سئیں، او وی عید ہے۔ میں کہ او کیویں ہے؟ جیڑھے او عید ایں واسطے ہے، وݙی رات ہے۔ میں کہ حلوے آلی رات وݙی، حلوہ کھاوݨا وݙی رات؟ او کہ نہ نہ، حلوہ کھا کے ستے تھوڑے رہ ڳئے۔ پیر سئیں پڑھائی سے۔ میں کہ کیا پڑھائی؟ ݙو رکعتاں عید الاضحیٰ، عید الفطر، ایہ پڑھے؟ کوئی نہ، کوئی نہ، کوئی نہ۔ او پوری رات میں مسیت وچ ٻیٹھا رہ ڳیا، جاڳدا رہ ڳیا، نفلی پڑھدا رہ ڳیا۔ میں کہ کیوں جاڳدا رہ ڳیا؟ جیڑھے تیکوں پتہ کائنی، اوں رات ہک نفل پڑھو، 100 دا ثواب ہے۔ اچھا، میں آکھیا ول؟ اوں آکھیا اوں رات، ہک رات جیڑھی ہے نا، جاڳو، لیلۃ القدر خیر من الف شہر، قرآن آہدے 1000 مہینے توں بہتر ہے ہک رات۔ میں آکھیا ایں رات تھیا کیا ہئی؟ مولوی صاحب وضاحت نال ݙسا۔ آہدے پیر سئیں، اتنا پتہ کائنی جی۔ میں آکھیا ݙسا نا۔ آہدے اے او رات ہے جیڑھی رات آسمان دنیا توں زمین تے قرآن آیا ہئی۔ میں آکھیا ہݨ فرق توں آپ ݙسا، فیصلہ آپ کر۔ او جیڑھی رات آسمان توں زمین تے قرآن آوے، او 1000 مہینے توں بہتر، او وݙی رات۔ تے جیڑھی رات آمنہ دا لال زمین تے آوے۔ ادھیاں سبحان اللہ ٻولے، ادھے نہیں ٻولے۔ شب برات او ہے جس رات قرآن دے کجھ آیتاں زمین تے آئے، عزت والی، برکت والی، شان والی۔ میں قربان ونڄاں شب برات دی عظمت توں۔ لیکن عید میلاد او ہے، ٻیٹھے ہیوے؟ اچھا، میکوں ہک ڳالھ سمجھ نہیں آئی اڄ تائیں۔ پاکستان وچ مسلکاں دی کوئی کمی کائنی، بس مسلک ڈھیر سارے ہن، مذہب جماعتاں ڈھیر سارے ہن، لیکن مذہب ہے ہکو، اسلام۔ مذہب ہکو ہے۔ اے جب مسلک ڈھیر سارے ہن، مذہب ہکو ہے۔ میکوں اڄ وی سمجھ نہیں آئی، لوگ آہدن سئیں میݙا مذہب فلاں ہے، میݙا مذہب، نہ، مذہب سارے دا ہکو ہے۔ سبحان اللہ اچا ٻولو تاں میں ڳالھ کراں۔ مذہب ہکو، اسلام۔ پاکستان دے وچ مختلف ݙیہاڑاں منائے ویندے۔ 7 محرم کوں حضرت غازی عباس دا جلوس نکلدے۔ پورے پاکستان وچ پروٹوکول نال رستے بند کیتے ویندے۔ بھئی جلوس کڈھو مولا غازی عباس دا۔ کہیں کوئی اعتراض کائنی، گورنمنٹ بلکہ خود پولیس بھیجیندی، رستے بند کر لیو، پرامن طریقے نال جلوس گزرے۔ 10 محرم کوں مولا حسین دا جلوس گزردے، ٻیٹھے ہیوے؟ بڑے پروٹوکول نال پاکستان کے ہر ملک وچ تحفظ ݙتا ویندے، بھئی اے جلوس امام حسین دا ہے، آرام نال گزرے، کوئی رولا شولا نہ مچے، پولیس نال ہوندی ہے۔ اچھا، ٻئے میݙے بھرا یوم فاروق اعظم منیندے، ٻیٹھے ہیوے؟ مناوݨا چاہیدا ہے یوم فاروق۔ میں فاروقی ہاں، میں صحابہ کرام دا نوکر ہاں۔ اوکوں وی گورنمنٹ آف پاکستان پوری پروٹیکشن، تحفظ ݙیندی ہے، فاروق اعظم دا جشن مناؤ۔ یوم صدیق اکبر ٹھیک ہے، یوم عثمان غنی ٹھیک ہے، یوم مولا علی ٹھیک ہے، یوم امیر معاویہ، میں آکھیا ٹھیک ہے۔ میں آکھیا ساریاں دے جلوس نکلدن، کݙاں کہیں مولوی اشتہار لائے کہ صدیق اکبر دا جلوس نہ کڈھو، فاروق اعظم دا، عثمان غنی دا، مولا علی دا، غازی عباس دا، مولا حسین دا؟ سارے چپ ہن، سارے آہدے ٹھیک ہے۔ کہیں کوں کیندے نال محبت، کہیں کوں کیندے نال محبت۔ میں آکھیا ڳالھ سݨو، اے سارے بعد وچ، نبی پہلے۔ ادھے سبحان اللہ ٻولے، ادھے ٻولے ہی کائنی۔ او میں آکھیا سارے بعد وچ، چاہے صحابہ ہوون یا اہل بیت ہوون، سارے پچھے، نبی پہلے۔ او کیوں شاہ صاحب؟ میں آکھیا اگر نبی نہ آوے ہا، اے عبداللہ صدیق اکبر بݨے ہا؟ سبحان اللہ ٻولے نہیں، مزہ نہیں آیا، مزہ نہیں آیا۔ اے عمر ابن خطاب فاروق اعظم بݨے ہا؟ اے عثمان ذی النورین بݨے ہا؟ اے علی کوں شجاعت دا تاج ملے ہا؟ اے حسین دی عزت ہووے ہا؟ اے عباس دے جھنڈے لڳن ہا؟ او ساریاں دی عزت نبی دی وجہ توں، لحاظ نہیں آندا۔ جنہاں کوں جیندی وجہ توں عزت ملی ہے، انہاں دے جھنڈے لینے۔ جس نبی دے اللہ نے جھنڈے لوائے۔ ہتھ چا کے سبحان اللہ ٻولے نہیں وے۔ ایندوں چنڳا ہئی میں جلال شاہ قبرستان خطاب کراں، چلو پتہ تاں ہاوے چپ ہن۔ ہݨ تاں جیندے وچ ٻیٹھا والی سبحان اللہ دی آواز گھٹ آئی۔ ہتھ چا کے سبحان اللہ ٻولو، ڳالھ سمجھ آ۔ جیندے نزدیک جلوس نکالݨا، جھنڈے لاوݨا ناجائز ہے، او تلے منہ کرے۔ جیندے نزدیک ثواب ہے، ہتھ چا کے سبحان اللہ ٻولے۔ ہائے ہائے۔ ڳالھ سمجھ آئی ہے کوئی نہ؟ اڳلی ڳالھ، نہایت توجہ۔ سیدہ آمنہ پاک فرمیندن، سرکار میݙے شکم اطہر دے اندر جلوہ گر تھئے۔ جیڑھی ݙیہاڑ تے سرکار آئن، میݙے جسم وچ خوشبو آوݨ لڳ ڳئی، خوشبو آوݨ لڳ ڳئی۔ میں جس جگہ تے ٻہواں خوشبو، جیڑھے پاسے ونڄاں خوشبو، جس ڳلی وچوں لنگھ ونڄاں خوشبو، کوئی سہیلی آ کے میݙے نال ٻہہ ونڄے، کئی ݙیہاڑاں تک اوندے کپڑیاں وچوں خوشبو۔ سبحان اللہ اچی ٻولو، میں اڳلی ڳالھ کراں۔ اڄ میں ہک وار پاݨی بھرݨ واسطے ڳئی ہاں کنویں توں۔ چند عورتاں کھڑے ہن، انہاں میکوں پچھے، اے آمنہ؟ میں آکھیا، جی میݙے بھیݨی۔ اے ݙسا کہ تیݙا شوہر وصال پا ڳئے؟ جیندا شوہر وصال پا ونڄے، شریعت اے آہدی ہے، تساں وݙے گھر دے عورتاں ہیوے، جیندا پایا فوت تھی ونڄے، عورت دا حق بݨدے او خوشبو نہ لاوے۔ سبحان اللہ تے ٻولے تے نہیں ٻولے۔ اتھے ایہو رواج ہے یا میں غلط ٻیٹھا آہداں؟ ایویں ڳالھ ہے۔ جیندا پایا فوت تھی ونڄے، 4 مہینے 10 ݙینہہ گھروں ٻاہر پیر ہی، ادھے ٻولے نے۔ او میں نہیں آہدا ٻیٹھا، قرآن آہدے، والذین یتوفون منکم ویذرون ازواجا یتربصن بانفسہن اربعۃ اشہر وعشرا۔ اے عورت واسطے عدت ہے، مرد واسطے کائے نہیں۔ ہݨ سبحان اللہ دی بات کہو۔ اوہ قرآن نے آکھے، مرد فوت تھی ونڄے، عورت عدت تے ٻاہوے 4 مہینے 10 ݙینہہ۔ اگر عورت فوت تھی ونڄے، مرد دی عدت کائے نہیں، مرد نکاح واسطے جلدی کرے۔ چپ تھی ڳئے۔ اوکوں نکاح کرݨا چاہیدا ہے۔ اے ساݙا ظالم معاشرہ ہے، بس ہک شادی ہے، ٻئی کائے نہیں۔ مصطفیٰ جان رحمت دا اے دین نہیں۔ اگر جوان ہے، تکڑا ودے، ٹھیک ہے، اعضا چلدے پن، جلدی کر ٻئی شادی کر، متاں گناہ وچ پھس ونڄے۔ میں شریعت دی ڳالھ کیتی ہے، جا کے سبحان اللہ ٻولو۔ اللہ عمل توفیق عطا۔ بہرحال جناب سیدہ آمنہ پاک کوں سہیلے آکھݨ لڳے، تیکوں پتہ کائے نہیں، توں خوشبو لینی ہے۔ آپ نے فرمایا، میݙے بھیݨیں، تیکوں غلط فہمی ہے، میں کݙاں خوشبو نہیں لائی۔ فرمایا، اچھا، اساں اعلیٰ توں اعلیٰ خوشبو لا کے آنے ہیں، جیڑھے تیݙے نال ٻاہنے ہیں، ساݙی خوشبو مک ویندی ہے، تیݙے جسم دے وچوں خوشبو آندی، توں آہدی میں خوشبو نہیں لیندی۔ جناب سیدہ آمنہ پاک نے انہاں کوں سمجھایا، لیکن ڳالھ سمجھ نہیں آئی۔ آپ جیلے گھر آئے نا، عرب دے عورتاں تھین کٹھیاں، کٹھیاں تھی کے سارے ٹر پن۔ آہدن وینے، اڄ آمنہ پاک دی سس کوں ونڄ کے شکایت لینے، وݙا گھر ہے تہاݙا، بنی ہاشم دا، تساں لوگ کعبے دے چابی بردار ہیوے، تہاݙا حال اے ہے، تہاݙی نونہہ، تہاݙا جوان پتر فوت تھئے، نونہہ خوشبو لیندی ہے، رکیندے نہیں وے۔ ہݨ عورتاں ساریاں کٹھیاں تھی کے، توجہ ہووے تاں میں ڳالھ کراں۔ جناب سیدہ آمنہ پاک سلام اللہ علیہا، آپ اپݨے گھر وچ آرام فرما ہن۔ عورتاں کٹھیاں تھی کے ٹردیاں ٹردیاں جناب عبدالمطلب پاک دے ویڑھے آ ڳئے۔ آ کے سلام کیتے نے، جناب سیدہ نے جواب ݙتے۔ اور جناب سیدنا عبدالمطلب دی گھر والی نے، جناب سیدہ آمنہ پاک دی سس صاحبہ نے، میرے نبی دی ݙاݙی نے انہاں دی خوب سیوا کیتی، پاݨی پلائے، کھاݨا کھلائے۔ اوں توں بعد، میݙے دھیاں کیویں آئے وے؟ او آکھے، آئے ایں واسطے آئے، ہک ڳالھ ہے اماں تیݙے نال۔ فرمایا، کرو۔ اماں گزارش ایہو کجھ ہے، تیݙی نونہہ جو خوشبو لیندی ہے، تیں کݙاں روکا نہیں، آخر اساں اے ڳالھ کرݨ واسطے آئے ہیں۔ گھر والا اوندا فوت تھی ڳئے، تیݙا نوجوان پتر فوت تھی ڳئے، تیݙی نونہہ خوشبو لے، تیکوں پتہ کائے نہیں، گھر کائے نہیں رہندی۔ جیلے ڳالھ سݨی ہے نا، جناب عبدالمطلب دی گھر والی غصے چ نہیں آئی، اٹھی کے نونہہ دے ڳل نہیں پئے ڳئی۔ ٻیٹھے کائے نہیں وے تساں؟ سوٹی چا کے مارݨا شروع کر ݙتا، بلکہ چپ کر ڳئی ہے۔ آہدی، چپ کرو، تہاݙا پیغام میݙے تک آ ڳئے۔ گھر دا سردار ہے عبدالمطلب۔ او جیلے آسی، میں اپݨے سردار کوں آکھساں، او اپݨی دھی کنوں، نونہہ کنوں پچھسی۔ گھر دا سردار کون ہے؟ عبدالمطلب کون ہے؟ گھر دا سردار ایں واسطے ہے کہ مرد ہے۔ گھر دے سردار ہوندے کون ہن؟ جیڑھا ٻیٹھے او سبحان اللہ ٻولے۔ ہݨ تاں مرد ہی ڳولݨے پوندے۔ ہاں، مرد ہی ڳولݨے پوندے۔ جناب عبدالمطلب پاک گھر دا سردار ہے۔ اے میں نہیں آہدا، میݙے کوئی غصہ کرے، بشاست کیوں کیا آہدا ٻیٹھے؟ الرجال قوامون علی النساء۔ 1500 سال پہلے قرآن نے آکھے، مرد سردار ہے تے عورت تابعدار۔ تے سردار او ہے، مرد دی نشانی ہے مچھاں تے ݙاڑھی۔ اے اپݨے آپ ڄم آندن۔ او سبحان اللہ تاں ٻولو۔ عورتاں دے وال ودھ ویندن، مرد مچھاں تے ݙاڑھی ودھ آندن۔ پر جیڑھے مرد ہن، او نہ مچھاں کوں کجھ آہدن تے نہ ݙاڑھی کوں۔ آہدن مرد ہیں، اللہ نے ساݙے منہ تے ایں ڳالھوں رکھے کہ مرد ہے، نشانی ہے۔ او جیڑھے عورتاں ہن اصل باپردہ، او وال کوں ودھݨ ݙیندن، کیونکہ ساݙی نشانی ہے۔ او جیڑھے عورتاں ہݨ بدل ڳئن، او آہدن کٹ انہاں کوں۔ تے جیڑھے اے بدلے ودن، مُن انہاں کوں، نہ مچھاں تے نہ ݙاڑھی۔ میݙے بابا جان ہک جملہ ٻولیندے، ناراض نہ تھیوو تاں میں ٻولینداں، کیونکہ ملک ایویں جلال جلدی جلدی آندے، چھوٹی جئی ڳالھ ہووے تاں او سالاں سال یاد رہ ویندی ہے۔ ہݨ تاں حالت ہے کہ مرد مچھاں ہی چٹ، ݙاڑھی چٹ، مائی صاحبہ وال چٹ۔ ہݨ ٻال جو ڄم کے ستا پئے، اوں ایݙوں ڳل تے ہتھ لائے تے ایݙوں، پتہ نہیں لڳا اماں کیڑھی تے بابا۔ ݙوہیں ہکو سماں کھا پئے۔ خدا واسطے مرد ہے، کوئی مرداں دی نشانی، چلو مچھاں تاں ہوون۔ لیکن ہک ڳالھ یاد رکھائے، مسئلہ سݨی ونڄو، کلھے مچھاں دا ثواب کینی وے، نال ݙاڑھی ہووے۔ سبحان اللہ، ہݨ نہیں ٻولا، ہݨ چپ کر ڳئے۔ ہم منواؤ، رڄ رڄ کے منواؤ، لیکن ہک ڳالھ یاد رکھو، حاجی اکرم ٻیٹھے، میݙا بابا اتھے ہی ہووے نا، ہݨ ݙاڑھے توڑے ہووے نا۔ اے جتنے ٻیٹھے سارے، اے ٻیٹھے چاچا، انہاں سارے کوں ہتھ کھڑے کرے، اٹھو اے، کوئی پتہ کینی، کݙݨ موت آ ونڄے، منہ تے ݙاڑھی تے رکھاؤ۔ اے جوان ٻیٹھے، اے سارے دے منہ تے ݙاڑھی۔ ہݨ بزرگ چلے جو ڳئے، اساں تاں گڑ کڑھانی تک رکھواؤ، تہاݙی مرضی ہݨے منواؤ۔ سبحان اللہ نہیں ٻولے تاں۔ لیکن ثواب ہے ایندا۔ چنڳے لوگ ہن جنہاں دی ڳالھ آکھݨ دے۔ جݙݨ بزرگ آہدا ہئی، ہوں آبادی گھٹ ہئی، مسیت فل ہوندی ہئی۔ ایہا مسیت فل بھری پئی ہوندی، کھچا کھچ بندے آندے پن، جا کینی۔ اے ڈھاؤ، وݙی بݨاؤ، سربراہ دا بجٹ ودھا، مسیت وݙی بݨا۔ ہݨ آبادی ودھ ڳئی ہے۔ میں ہک ݙو دفعہ لنگھاں، اتفاق جمعے دے کڑھانے میں آیا۔ میں لنگھاں، ادھی مسیت۔ میں آکھیا، کیا پتہ، پتہ نہیں اتھے کن کوئی معاملات، مسیتاں ڈھیر بݨ ڳئن۔ ہݨ سبحان اللہ نہیں ہوا۔ جتنے اڄ کلاں دے آئے ٻیٹھے وے، کوئی امرتسر دنیا آئے ٻیٹھے وے، ہی علاقے دے۔ اگر ایہ مسیت پنج وقتی آ ونڄو، میں تاں پیر رکھݨ دی جا ہی نہ ہووے۔ جمعے دے رش نہ آوے۔ لیکن آؤں کیویں؟ ہݨ سبحان اللہ نہیں ٻولے۔ ہݨ چپ کر کے۔ پر اللہ توفیق ݙے، میں تاں کوئی جمعہ نہیں بھی پڑھے نا، پریشان نہ تھیوو۔ ٻدھ ہے، خالی جمعے کوں دیر ہے۔ ہتھ چا کے سبحان اللہ اچا ٻولو۔ پڑھائے نہ پڑھائے، سارا کم ہے ݙساوݨ۔ بہرحال، او کہ شامی میݙا شوہر آسی، میں اوکوں ݙسیساں۔ عبدالمطلب پاک جلے شامی آئے نا، اور لفظ بڑے اہم ہے، نہایت توجہ سݨسو۔ آپ گھر دے ٻاہروں کھڑ ڳئے۔ جناب سیدہ نے جواب ݙتے، سوہݨا گھر لنگھ آؤ۔ فرمایا کہ میݙا جݙݨ دا پتر جوان فوت تھئے، میں گھر نہیں آیا۔ ہیں سوہݨا گھر کیوں نہیں آندے؟ فرمایا گھر ایں واسطے نہیں آندا، گھر میری نوجوان دھی ہے، نو ہی دھی ہوندی ہے۔ ٻاہروں کھڑے۔ تاریخ طبری والا لکھدے، آپ ٻاہروں کھڑدے ہن، کوئی چیز گھنݨی ہووے، ݙیوݨی ہووے، گھن ݙے کے چلے ویندے ہن۔ گھر نہ آنے ہن۔ کیوں؟ اے او گھرانہ ہے جیڑھے گھرانے جو دین آئے۔ ہݨ ساݙی حالت اے ہے، ناراض نہ تھیسو، جملے تھوڑے جے سخت ہن، تھوڑے جے۔ اللہ کرے نو کوں دھی سمجھوں۔ سبحان اللہ، ادھے ٻولے، ادھے نہیں ٻولے۔ اللہ کرے نو کوں دھی سمجھوں۔ جیویں آپݨی دھی دھی ہے نا، نو ہی دھی ہے۔ انہاں تیکوں سپرد کیتی ہے، تیرے بیٹے دے نکاح وچ آئی ہے۔ جݙݨ سوہرے بابے ہونے ہن، نوواں دھیاں ہونے ہن۔ جݙݨ دے اے بابے وڳڑ ڳئے، بابے دا حشر بڑا خوار ہے۔ میکوں نوجوان نسل نال کوئی گلہ کینی، لوک آہدن بھی نوجوان ہی ہیں، نوجوان ہی ہیں۔ میں کہ ڳالھ سݨو اے، نوجواناں دا گلہ نہ کرو۔ نوجوان اپݨے والدین کوں ݙیکھ کے سکھدن۔ جݙݨ بابے مسیت تے جانے ہن، نوجوان وی آنے ہن، بابے نمازی ہوندے ہن، تہجد پڑھدے ہن، درود شریف پڑھدے ہن۔ پہلے کوئی بیمار تھی ونڄے نا، پنج ست ٻڈھڑے کٹھے تھی ڳئے، آ ٻاہن، تݙی وچھ ویندی ہے۔ ڳٹکوں چا ٻاہن، 1.25 لکھ درود پڑھیندا پئے۔ بابے پڑھدے ٻیٹھن۔ ہݨ بابے دا حشر ای خوار تھئے، سویر دے ویندن ہوٹل تے، شام کوں ولدن۔ جیو تے اے آر وائی توں علاوہ انہاں کوئی کم ہی کینی۔ ہݨ سبحان اللہ نہیں ٻولا۔ اللہ کرے بابے پچھے ولن، بابے مسیت وچ آون۔ سبحان اللہ ٻولیسو تو میں اڳلی ڳالھ کریساں۔ جس گھر دے اندر بابا، ڳالھ سݨو اے، میری تھوڑی عمر، میں اپݨی تھوڑی عمر دے اندر ݙٹھے۔ سر تے دستار ہوندی ہئی، ہتھ وچ عصا ہوندا ہئی۔ جیلے ٹھک ٹھک تھیندی نا بابے دی، میرے بابے کول ہی کنڈا ہوندا ہئی۔ دہر ویندے ہاسے، بابا آ ڳئے، جلدی کرو اے، ریڈیو لکا گھنو، ٹی وی لکا گھنو، تاش ماش جیب وچ پا گھنو، لڈو شڈو ولھیٹ کے ٻاہر بھڳا مارو، بابا آیا۔ ہݨ تاں بابا آہدے، آؤ، ترے ہی وچوں تھا میں رلے کھیݙوں۔ جیڑھا ناراض نہیں ٻیٹھا، سبحان اللہ، او ٻولے۔ اپݨے معاشرے کوں تسی کیڑھے پاسے گھدی ویندے؟ اللہ سب کوں ہدایت ݙے۔ میں ول آہدا ٻیٹھاں، اولاد پیو ماء کوں ݙیکھ کے سکھدی ہے۔ اللہ کرے پیو ماء چنڳے ہوون، پیو ماء نیک ہوون۔ سبحان اللہ نہیں ٻولیندے پئے۔ جیڑھا پٹکا ٻدھیجے نا، پٹکا ٻدھیجے۔ اللہ کرے لوک اے آکھن، اللہ سئیں ایکوں پیو ماء دے نقش قدم تے چلا۔ اے نہ آکھن، اللہ سئیں پیو ماء کوں بچاویں۔ جنہاں دے حالات خراب میں ݙٹھے۔ پٹکا ٻدھیندی جا تے میکوں آکھے، سئیں دعا کرو، اللہ کوں پیو ماں دے نقش قدم تے نہ ٹراوے۔ میں آکھیا، کیوں؟ جݙاں بابا ایندا چور ہئی، اے اللہ کرے چنڳا ہووے۔ ٻیٹھے ہیوے؟ جیڑھا ناراض نہیں ٻیٹھا، سبحان اللہ اچی ٻولے۔ جناب عبدالمطلب پاک نے شام کوں آکھے، میں گھر نہیں آندا، کیوں؟ میݙے گھر نوجوان دھی ہے، میکوں لحاظ آندے۔ آپ ٻاہروں کھڑے۔ او آکھے، اڄ آؤ پئے گھر، عورتاں شکایت لا ڳن تہاݙی نونہہ دی، آہدن خوشبو لیندی ہے۔ میں تاں ول مناسب نہیں سمجھا پچھݨا، ہݨ ݙوہیں رل کے پچھوں چا۔ جیڑھا نونہہ دھی نال الیندے ہتھ چا کے سبحان اللہ ٻولے۔ ٻلواوݨا چاہیدا ہے، الاوݨا چاہیدا ہے۔ کیوں اے چشمے پاتی ودن؟ انہاں کوں عینکاں لڳے ودن، پتہ کہیں جا پئی۔ میں تقریر روک کے انہاں کوں آکھاں، سݨدے ٻیٹھے ہیوے؟ ہاں، ایں تہاکوں ہر شے دا پتہ لڳدا، ایں پتہ لڳدا، اساں مولوی تاں ایہو ساݙے ٻئے کم نہیں، تہاکوں ٻلہاوݨا اٹھاوݨا۔ اوئیں آپ الحمدللہ سمجھدار لوک وے، ساݙے کول ڈھیر تہاکوں علم ہے۔ آپے آپ آ ویسن، ٻہہ ویسن، میݙے ٹائم نہ ونڄاؤ، سبحان اللہ اچی آلا۔ آ میں ݙو چار ڳالھیں کراں۔ آپے آپ ٻاہندے آؤ۔ نہیں وے ٻاہندے تاں ول ساکوں آکھو اساں اٹھی کھڑدے ہیں۔ سبحان اللہ اچی۔ حضرت عبدالمطلب پاک فرمیندن، اڄ او دھی نال ڳالھ کریندے ہیں۔ ہݨ ݙوہیں ٹر پن۔ سبحان اللہ ٻولو تاں میں ڳالھ کراں۔ جناب سیدہ آمنہ پاک سلام اللہ علیہا، آپ اپݨے حجرے وچ آرام فرما ہن، ستیاں پیاں۔ جناب عبدالمطلب پاک تے آپ دی گھر والی ݙوہیں ٹردے ٹردے آئن۔ جیلے آپ قریب آئن، جناب سیدہ کوں پتہ لڳے کہ بابا آ ڳئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، آستانہ عالیہ حضرت سید جلال الدین بخاری۔ موبائل لکھا ہے۔ توجہ ہے جناب دی سے؟ جیڑھا بیدار ٻیٹھے سبحان اللہ اچی۔ آپ جیلے آئن نا نیڑے، جناب سیدہ آمنہ پاک کوں پتہ لڳے کہ بابے ہوری آ ڳئے۔ ایویں ہتھ ٻدھ کے اٹھی کھڑے۔ دھی ادب والی ہووے نا، حیا والی، اوں پیو دی عزت دا پتہ ہوندا ہے۔ تے پتر وی ادب والا ہووے، اوں پتہ ہوندے۔ آپ اٹھی کھڑے۔ جناب عبدالمطلب پاک نے اپݨی بیٹی کوں مخاطب کر کے فرمایا، توجہ ہے؟ ہاں، رستہ نہ چھوڑاہے، اتوں لنگھ کے آویں، ٹھیک ہے۔ اوویں سنت طریقہ ایویں ہے، جیڑھا پہلے ٻیٹھا ہووے نا، اتوں لنگھ کے آویندے۔ ٻیٹھے ہیوے؟ اگر پہلے ہی نہیں آ ونڄو تاں ٹھیک ہے، جگہ بہترین بݨی پئی ہے۔ ہݨ اتوں لنگھ کے آندے پن محفل دے وچوں۔ محفل دے کجھ آداب ہوندن۔ تہاکوں کیڑھے مولوی آکھے صرف نماز ثواب ہے، روزہ، حج، زکوٰۃ ثواب ہے؟ ذکر نبی کرنا وی ثواب ہے۔ جیویں او عبادت ہے، اے وی عبادت ہے۔ عبادت تے ٻیٹھے ہو، تھوڑا ٹائم ضائع نہیں تھیندا پیا۔ لیکن ہر محفل دے آداب ہوندن، اے آداب دے خلاف ہے۔ ہݨ اتوں ٹپ کے بندے ویندے پن، اگر پہلے اٹھی کے نہیں آ ٻہو تاں پتہ تاں ہے بھئی جا بݨی پئی، تہاݙے واسطے بݨی پئی ہے۔ لیکن پہلے اتھے ہی ٻیٹھے ہیں، ہال پر تھئے، ہݨ اتوں لنگھ کے سارے آندے پئے۔ میکوں آہدے تسیں انہاں کوں اٹھاؤ تے اتوں لنگھاؤ۔ بہرحال ڳلی چھوڑ ݙیو، میں تاں آکھیا تھوڑی جگہ چھوڑ ݙیو تاکہ جیڑھے آسرے لڳ جائے۔ اے مہربانی کرو، تھوڑی جا بݨاؤ، اڳاں تھیو تھوڑی۔ ہاں، تاکہ لنگھدے رہون، کوئی ڳالھ نہیں۔ سبحان اللہ، اچی ڳالھ میں مکیندا پیا۔ جناب عبدالمطلب پاک نے آکھے، آپ خوشبو لیندے وے۔ آپ نے فرمایا، بابا جان، میں خوشبو تے کݙاہیں نہیں لائی، جیڑھی خوشبو میرے جسم وچ آندی ہے نا، اے میݙی نہیں، اے تہاݙے بیٹے عبداللہ پاک دی۔ جنہاں دا سرکار میرے شکم اطہر دے اندر جلوہ گر تھئے، اے سرکار دی خوشبو ہے۔ آخری ڳالھ، کیونکہ بابا جان اگر آپ خطاب فرمیسن، او ݙیہاڑ آ ڳئی ہے سوار دی رات، جیڑھی ݙیہاڑ سرکار دی ولادت تھیوݨی ہے، 12 ربیع الاول، وݙا ویلا، جناب عبداللہ پاک دا ویڑھا چمکدا پئے، ݙاݙکے نانکے آئے ٻیٹھن، خوشی منیندے پن، کیوں؟ اڄ آمنہ پاک دے گھر آخری نبی آوݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے رشتہ دار کٹھے تھئے ٻیٹھن، عورتاں انتظار وچ ٻیٹھن کہ ہݨ جناب سیدہ آمنہ پاک دے شکم اطہر دے اندر سرکار دنیا تے آسن۔ کوئی مائی آہدی ہے کہ میں سرکار کوں چیساں، سرکار کوں سرمہ پویساں۔ کوئی آہدی ہے میں سرکار کوں غسل ݙیساں۔ کوئی آہدی ہے میں سرکار کوں کپڑے پویساں۔ کوئی آہدی ہے میں سرکار کوں گھٹی لیساں۔ کوئی آہدی ہے میں کپڑے پویساں، کوئی آہدی ہے میں ناف کٹیساں۔ انہاں کوں پتہ کائنی اے رب دا محبوب ہے۔ اساں دنیا دے سرمے نہیں پواوݨے۔ ما زاغ البصر وما طغى۔ اساں ایکوں سرمہ پوا کے بھیڄیندے پئے ہیں۔ کیڑھا سرمہ؟ میݙے بابا جان پڑھدے ہن کہ ما زاغ کجل جیندے نین سجائے۔ آخری شعر تے نہایت توجہ، ما زاغ کجل جیندے نین سجائے، خود آپ خدا جیندے نین، جیندے ہتھ رب اپݨے ہتھ آکھے، اوندے قبضے کل دار۔ نعلین جیندی کوں چمݨ کیتے، آیا عرش خدا کوں چین۔ ہووے غازی کون مثال اوندی، بے مثل جیندی نعلین۔ بالآخر سرکار دنیا تے آئے، ناف بریدہ، لباس پاتا ہویا، غسل تھیا ہویا، ما زاغ دا سرمہ اکھ اچ لڳا ہویا، تے سرکار نے پہلا کم کیا کیتے؟ بڑا اوکھا کم ہی وے۔ سرکار نے پہلا کم اے کیتے، اپݨا سر سجدے وچ۔ اچھا، او ہتھ چاوے جیڑھا سویر دی نماز پڑھ کے آیا وے۔ جیڑھا مدینے پڑھدے، او تلے منہ کر ٻہندے۔ ہاں، کئی پیر ہی آہدے نا، اساں مدینے نماز پڑھدے۔ اللہ نماز پڑھ، سرکار نے سجدے وچ سر رکھے۔ تے آکھا کیا ہی نے؟ پہلا سجدہ دنیا تے حالی آئن، آہدے کیا پن؟ اللہم اغفر لامتی، اے اللہ، میں مصطفیٰ جان رحمت دا پہلا سجدہ ہے، تے پہلا سوال ہی ہوئے کہ میری امت دی بخشش فرما۔ چلو، سال بعد میلاد دا مہینہ آندے، کوئی ڳالھ نہیں، وݙی محفل نہ سہی، گھر وچ ٻالاں کوں ٻلہا کے درود پاک دے نال، اے وݙا ذکر نبی دا ہی ہوئے۔ اللہ رب العزت اے محفل قبول فرماوے۔ اللہ رب العزت مرحوماں دی بے شمار مغفرت و بخشش فرماوے۔ آمین۔ لواحقین کوں صبر جمیل دا اجر عظیم عطا۔ بڑے عرصے بعد یاد کیتے وے، ڈھیسر دے جوان بزرگ چلے ڳئے، کݙاں فاتحہ واسطے نہیں ویا گا۔ کم از کم اتنی اطلاع نہیں ویندی ہے۔ میرے بابا جان ایں علاقے وقت گزار کے 2 سال میں جمعہ پڑھا ڳیا۔ ول ابے جی نے پڑھے نے، کم از کم فوتگی دی اطلاع اتنی ݙتی بھئی جنازے واسطے پیر سئیں آ ونڄو۔ جنازہ پڑھ کے دا فاتحہ، سارے محسن ہن، بزرگ ہن، ڈھیسر دے بندے، جے میکوں پتہ لڳے فلانا چلے ڳئے، 2 سال تھی ڳئے، فلانے کوں سال تھی ڳئے۔ بہرحال، اللہ تہاکوں سلامت رکھے، اللہ عزت عطا فرمائے۔ نعرہ سݨاؤ، آپ اور خطاب تھی، نعرہ تکبیر۔